مروچی اکتوبر ءِ 2 تاریخ، چارشنبے روچ، 2022 ایں۔ حالاں شما چہ گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ گوادر گرامر اسکول ءِ سروکی ءَ ورلڈ اسپیس ویک ءِ درگت ءَ مروچی گڈسری مراگش ہم برجم دارگ بوتگ ات۔ مراگش ءَ اسکول ءِ نودربراں وتی وتی جوڑ کتگیں زمین ءُ سیارہ، سولر سسٹم ءُ دگہ کلائی چیزانی بابت ءَ ماڈل مراگش ءَ ساڑی مردمانی دیم ءَ پیش کتگ اتاں۔ مراگش ءَ نودربرانی میان ءَ تقریر ءُ کوئز مقابلہ ہم بوتگ۔ مراگش ءَ ساڑی مہمان اسکول ءِ سرپرست اعلیٰ سر خدابخش بلوچ، گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر ڈاکٹر سید منظور بلوچ، ڈسٹرکٹ ایجوکیشن افسر وہاب مجید ءُ دگراں نودربرانی اسپیس ویک ءِ درگت ءَ بہترین کارکردگی پیش داروک ءَ داد داتگ ءُ گوشتگ کہ گوادر ءِ نودربرانی تہا قابلیت ءِ حوالہ ءَ چہ کس ءَ کم نیاں۔ گوادر تحریک انصاف ءِ نیمگ ءَ یک احتجاجی مظاہرہ ملا موسی موڑ ءَ جم دارگ بوتگ۔ اے زہرشانی ءِ تہا تران کنان ءَ زہرشانی کنوکاں گوشتگ ات کہ گوادر ءِ جیڑہ روچ پہ روچ گیش بیگ ءَ آیاں، بلے استیں حکومت اے بابت ءَ سنجیدگی پیش کنگ ءِ بدل ءَ کرسی ءِ لیب کنگ ءَ آیاں۔ آیاں گوشتگ ات گوادر ءَ مہنگائی روچ پہ روچ گیش بیگ ءَ ایں، ایرانی پٹرول ءُ ڈیزل ءِ ریٹ آسمان ءَ سر بوتگ، اسپتالاں علاج ءِ آسراتی نیں، بلے عوام ءِ اے جیڑہاں گیش ءُ گیوار کنوک کس نیں۔ حکومت وتی اے گوازی ءُ تماشا بند بکن ءُ گوادر ءِ جیڑہاں حل بکن۔ گوادر گرلز انٹر کالج جیونی ءَ گوادر یونیورسٹی ءِ داخلہ مہم سرپدی سیشن ءِ بابت ءَ یک مراگشے جم دارگ بوتگ۔ مراگش ءَ داخلہ ءِ واہگداریں انٹرمیڈیٹ ءِ نودربر ءُ استاداں بہر زرتگ۔ سرپدی سیشن ءَ گوادر یونیورسٹی ءُ آئی ءِ موجودیں شعبہانی بابت ءَ سرپدی دیگ بوتگ۔ پسنی شہر ءَ چربندن ءَ آپ ءِ تنگی ءِ جیڑہ، اسسٹنٹ کمشنر پسنی ممجن بلوچ ءِ پرمان ءِ سرا تحصیلدار پسنی شیخ حیات ءِ سروکی ءَ پی ایچ اے پسنی ءِ نواز بیزنجو ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پسنی ءُ چربندن ءَ آپ ءِ جیڑہ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پی ایچ اے نواز بیزنجو ءَ گوشتگ کہ تیل ءِ بندش ءِ سوب ءَ آپی تنگی ءِ جیڑہ پیداک بوتگ، بلے نوں تیل ءِ جیڑہ حل بوتگ، زوت آپ پہ سپلائی ءَ لوگ پہ لوگ دئیگ بیت۔ گوادر ءَ پبلک ہیلتھ ءِ دپتر ءِ تالہ بندی انگہ برجاہ۔ حق دو تحریک بلوچستان گوادر ءِ ذمہ دار ءُ گوادر ءِ لس مخلوق ءَ گوشتگ کہ داں گوادر ءَ آپ ءِ تنگی ءِ جیڑہ ہلاس نہ بیت، تالہ بندی ءُ ننداک برجاہ باں۔ حق دو تحریک ءِ ڈپٹی آرگنائزر شریف میانداد ءَ گوں وتی نوکیں کونسلر ءُ احوالکاراں تران کنان ءَ گوشتگ کہ ایکسیئن شکیل بلوچ ءِ گوادر ءَ چہ ٹرانسفر ءُ بے آپی ءِ جیڑہ ہلاس نہ بیت، مئے تالہ بندی ءُ ننداک برجاہ باں۔ گورنمنٹ گرلز ہائی سیکنڈری اسکول پیشکان ءِ نودربراں ہیڈ مسٹریس بانک انیلہ یوسف ءِ سروکی ءَ استال کیمل لائبریری ءِ تر ءُ تاب کتگ۔ نودربراں کیمل لائبریری چارتگ ءُ باز وشی درشانتگ۔ گورنمنٹ گرلز ہائی سیکنڈری اسکول ءِ ہیڈ مسٹریس بانک انیلہ یوسف ءِ واستہ لہتے کتاب ہم سوگات کتگ۔ اے ساعت ءَ کیمل لائبریری ءِ کارمستر اسماعیل یعقوب ءُ ممبر نوراتون، روزینہ ءُ خلیل احمد ہم ساڑی بوتگاں۔ بیلجیم شہر ءَ چہ گوں ٹالوکی سائیکل ءَ دراتکگیں سیاح گوادر ءُ پسنی ءَ سر بوتگ۔ سیاح یورپ ءُ ایران ءِ جتا جتائیں دمکاں چہ سفر کنان ءُ گوادر ءَ اتک ءُ سر بوتگ۔ ایشی ءِ گوشگ انت کہ منی سفر ءِ مقصد اش انت کہ من دنیا ءَ پیش دارگ لوٹاں کہ بلوچستان ءِ ساحلی علاقہ ڈولداریں علاقہ آں، بائدیں ادا ہم مردم تر ءُ گرد ءِ واستہ بیایاں۔